celibacy. السلام علیکم، میں محمد ایاز، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل ویلا بزی۔ تے ماشاءاللہ دوستو، میں امید کریندا کہ سارے ٹھیک ٹھاک ہوسو، خیر خوشی نال ہوسو، جتھاں وسدے پئے ہوسو، خوش وسدے پئے ہوسو۔ تے سارے دوستیں کوں محبت بھرا سلام تھی ڳیا۔ تے ہݨ اساں اپݨی جیڑھی ہے نا ویڈیو سٹارٹ کیتی ہے۔ تے ویڈیو سٹارٹ تے شروع وچ میں اپݨی بیٹی نال کھیݙدا ٻیٹھاں، اے ٻیٹھی۔ تے چاول اساں اڄ پکائے سے بیف بریانی۔ اے ݙیکھو، تے یعنی ادھے چاول پکین تے اساݙا جیڑھا نا گھر دا جیڑھا گیس لڳا ہوا او ختم تھی ڳئے۔ تے ہݨ جیڑھا نا چاول پکاوݨ ڳئے ودن، اتھیں جیڑھا ساݙا کچن ہے جتھاں لکڑی ٻلیندے سے، تے اتھیں چاول پکاوݨ ڳئے ودن۔ تے اساں ہݨ انتظار کریندے ٻیٹھوں، میں ایمن نال کھیݙدا ٻیٹھاں، میں اپݨی بیٹی نال کھیݙدا ٻیٹھاں، ایمان زہرا نال۔ تے باقی چاولیں دی وی امید کریندے ٻیٹھوں کہ چاول جلدی پک تے آ ونڄن۔ اڄ اساں پکائے سے اپݨا مٹر ہن، بیف ہے تے چاول ہن۔ تے اساں ہوں چیز دے انتظار وچ ٻیٹھے سے۔ تے شکر تے الحمدللہ، کیونکہ سردیاں گھٹ تھی ڳئن۔ اڄ کل سردی ٻہوں گھٹ پوندی پئی ہے ساݙے ضلع رحیم یار خان، یعنی ساݙے لیاقت پور وچ سردی ٻہوں گھٹ پوندی پئی ہے۔ بس اڄ کنوں نا بادل شادل شروع ہن۔ تے میں تہاکوں جیڑھا نا اپݨے ولاگ the debt ݙسا گھناں۔ اڄ ہے 2 تاریخ، 2/2/2024۔ تے ایمان جیڑھے نا میرے کوں جھلیندی نہیں پئی۔ ایمان اے گھنو، ابو، اے گھنو۔ تے ایمان میرے کوں جھلیندی نہیں پئی، کیونکہ اوندی امی پکاوݨ ڳئی ودی ہے چاول۔ تے میں جیڑھا نا چاولیں تے انتظار ٻیٹھاں، ہݨ چاول جیڑھے نا جیویں پک تے امسن، او تک چاول ݙکھیسوں۔ تے اڄ چاول ماشاءاللہ کافی مزے دے پکسن، کیوں جو ادھ پکن گیس تے، تے ادھ پکدے پن، یعنی او جیڑھی لکڑیں والی بھا ہے ہوندے تے۔ تے اڄ جیڑھا تاریخ تک ݙسا گھدی تے ٹائم تقریباً تھیندا پئے 9:30 دا۔ تے میری جیڑھی وݙی بیٹی او سم ڳئی ہے، تے چھوٹی بیٹی جیڑھی ہے نا او وی جاڳدی ٻیٹھی ہے، تے میں وی جاڳدا ٻیٹھاں۔ تے ہݨ چاولیں دے مزے مزے دی انتظار کریندے ٻیٹھوں۔ تے جنہیں جنہیں ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، او جلدی جلدی ساݙے چینل کوں سبسکرائب کرن چا، کیونکہ اڄ دا ولاگ جیڑھا ہے نا ساݙا کمرے دے اندر ٻہہ تے اساں بݨیندے ٻیٹھے سے۔ میں امید کریندا کہ سارے دوست جتنی وی ݙیکھݨ والے ہن ساݙے ولاگ کوں پسند وی کریسن۔ تے اے میرے کمرے دے، کیونکہ سامݨے تے ہیٹر تے اے جوسر مشین پئی ہے، تے میں جیڑھا نا اپݨے بیڈ تے ٻیٹھاں، تے ایمان زہرا جیڑھے نا ݙیکھو کھیݙدی ٻیٹھی ریموٹ نال۔ تے اے ساݙی LED ہے۔ تے ایل ای ڈی ایمان ذرا بند کیتی ٻیٹھی ہے۔ ایمان ابو، ابو۔ تے میں ایمان نال جیڑھا نا بس مزے مزے نال کھیݙدا ٻیٹھاں۔ تے جیلے چاول شاول پک تے امسن، اساں ول تساکوں چاول وی ݙکھیسوں تے اوندا جیڑھا ٹیسٹ ہے او وی ݙسیسوں۔ اڄ چاولیں اچ جیڑھا نا بیف ہے تے یعنی پلاؤ پکیسے۔ تے ایمان وی چاول جیڑھا نا چیک کریسو ابو؟ اچھا، ایمان وی چیک کریسے چاول، کیونکہ چھوٹی کم دی تے کائنی، ویسے زیادہ پیا چیک کریندی ہے، نہیں کریندی۔ تے باقی ویڈیو دے شروع شروع وچ میں تہاکوں چاول پکدے ݙکھایا وی ہم۔ تے او تہاکوں اساں اپݨے کلپ وچ ݙکھیسوں کہ چاول کیویں کیویں پکائے سے، بیف یا بیف پلاؤ۔ تے جو ہک پٹھاݨے دا پلاؤ ہوندے، بیف پلاؤ، او تاں وچ جیڑھے نا نلی شلی ہوندی ہے، کافی او وی مزے والا ہوندے۔ او وی میں خان پور وی کھادے، بہاول پور وی کھادے۔ تے ایمان ݙیکھ میݙے اتے ستی پئی ہے۔ ایمان، ابو، ایݙے ݙیکھو، ویڈیو بݨدی پئی ایمان۔ ایمان ݙیکھو، ٻلی ہی ودی ہے۔ ایمان ݙیکھو، کھلونے نال کھیݙدی ٻیٹھی ہے۔ اے بیگ ایمان دا جیڑھا نا کھلونے نال فل ہے۔ اے اوندی برتن ہے۔ ایمان دے ڈھڳ سارا جیڑھا نا کھلونا۔ خدیجہ تے ایمان دے کٹھے کھلونے ہوندن۔ خدیجہ وی ایندے نال کھیݙدی ہے، میݙی دھی، وݙی وݙی دھی میݙی خدیجہ ہے، چھوٹی چھوٹی دھی میݙی ایمان زہرا ہے، ٻئی میݙی ہک دھی مہر النساء ہے۔ او یعنی میݙی بھتیجی ہے، لیکن میݙی دھی بݨی ہوئی ہے۔ ایمان ابو، کیا ݙیہدے ٻیٹھو؟ تے اساں ہݨ ماشاءاللہ جیلے چاول پک تے امسن ولا تہاکوں چاول وی ݙکھیسوں، اپݨا پلاؤ وی ݙکھیسوں۔ ساݙے نال جڑے رہ ونڄو تے انشاءاللہ چاول وی مزے مزے دے بݨ تے تیار تھی تے آ ویندن۔ بسم اللہ سئیں دوستو، ساݙی بریانی تیار تھی تے آ ڳئی ہے، تہاکوں بریانی ݙکھائے سے۔ تے انتظار اساں ڈھڳ کیتے سے۔ تے ہݨ بریانی دا ہک نوالا چیک کریندوں تے تہاکوں اوندا ٹیسٹ ݙکھیندوں۔ محنت اساں ڈھڳ کیتے سے۔ تے اے اساں اپݨی بریانی چیک کریندے پیوں۔ بریانی تاں کائنی، پلاؤ ہے، یعنی بیف پلاؤ۔ تے اے پہلا پہلا نوالا سلاد دے نال، اے نوالا ہے۔ تے اساں بسم اللہ پڑھ تے چیک کریندے پیوں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تے بریانی ماشاءاللہ ٻہوں چنڳی بݨی پئی ہے، یعنی پلاؤ سارا ٻہوں چنڳا بݨیا پئے۔ تے تھوڑا جیہا گھندے پیوں بوٹی نال چاول تے نال تھوڑا جیہا سلاد۔ اے ساݙا نوالا تیار تھی ڳئے۔ بسم اللہ۔ بہترین ہے، وی آئی پی ہے۔ تے اتھائیں اساں اپݨے ہݨ ویڈیو دا، کیونکہ بکھ ݙاڈھی لڳی ٻیٹھی ہے، اتھائیں اساں اپݨے ویڈیو دا اختتام کریندے پیوں۔ تے انشاءاللہ ملسوں نویں ویڈیو دے نال۔ اپݨا ڈھڳ سارا خیال رکھیسو۔ تے انشاءاللہ نویں اپݨا جیڑھی وی چیز بݨیسوں، نویں ویڈیو دے نال ملسوں۔ ہݨ تک سارے کوں اللہ حافظ آکھدوں۔ اللہ حافظ، بائے بائے۔